امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، بھارت ءُ پاکستان سیز فائر کنگ ءَ تیار اَنت۔ وتی سوشل میڈیا اکاؤنٹ ءَ شنگ کتگیں بیان ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ امریکہ ءِ ثالثی ءَ پاکستان ءُ بھارت ءَ زوت جنگ بندی ءِ سرا تپاک کتگ۔ امریکی صدر ءَ گوشتگ، بھارت ءُ پاکستان ءَ سرجم ءُ زوت جنگ بندی ءِ سرا رضامندی درشان کتگ۔ دوئیں ملکاناں مراد بات دیان ءَ ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ پاکستان ءُ بھارت ءَ عقلمندی ءَ گوں کار زرتگ۔ نائب مزن وزیر ءُ وزیر خارجہ اسحاق ڈار ءَ ہم جنگ بندی ءِ تصدیق کتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، بھارت ءُ پاکستان سیز فائر کنگ ءَ تیار اَنت۔ وتی سوشل میڈیا اکاؤنٹ ءَ شنگ کتگیں بیان ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ امریکہ ءِ ثالثی ءَ پاکستان ءُ بھارت ءَ زوت جنگ بندی ءِ سرا تپاک کتگ۔ امریکی صدر ءَ گوشتگ، بھارت ءُ پاکستان ءَ سرجم ءُ زوت جنگ بندی ءِ سرا رضامندی درشان کتگ۔ دوئیں ملکاناں مراد بات دیان ءَ ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ پاکستان ءُ بھارت ءَ عقلمندی ءَ گوں کار زرتگ۔ نائب مزن وزیر ءُ وزیر خارجہ اسحاق ڈار ءَ ہم جنگ بندی ءِ تصدیق کتگ۔